اللہ، مرتاں۔ اما زانا پا دردا یا؟ دردا منا کشت، من چوک نمونہ انگا نیاتکا۔ نمونہ انگو ظاہر نہیں۔ اے تپا منا کشت، اللہ۔ او۔ اما ترا تپ کدی گتا؟ تپ دو روچ مرچی من چو۔ تو پشتا تی سڑک مرے۔ اللہ۔ گوار کا انا؟ سک سرد کمرہ گوار کا۔ ہاں، شر گولی مولیا ایشی من نمونہ انچو زورتگا جلد بازی ما ہچ سامان نہ زورتا اتکگا نا۔ ہاں۔ ما گولی مولیا بچکے منی گوان راہ دے گونڈوی وتی۔ ہاں۔ گولی مولیا گرا راہ دیانی نا۔ شر، شر۔ شر بچو۔ اما گڑا اے نمونہ من جلد بازی تو کزو آت، ما گولی دوا ہچ نہ زورتا۔ ہاں۔ من رو گولی مولیا زوروں بچکے راہ دے وتی گونڈوی۔ شر، شر گولی بچو۔ مولی۔ ڈاکٹر بر قربانا۔ شر اما۔ برے دوا گول داں، گول دوا بیار پدا۔ شر۔ اللہ۔ یا ترو نصری ترا چونی؟ تپا کشت۔ تپی گا من تپا من کشت۔ کرتے چادر کے پید داتا، گڑا کمبلی پید داتی۔ ادا کس نے تو کہ توار کا۔ کمبلی پید دا مورت سردی۔ نمونہ وڑا کجی؟ او نمونہ لیبا بیچاری۔ او نمونہ۔ نمونہ۔ بیا دا۔ تو ڈاکٹر کو لوٹا رہی تا؟ ڈاکٹر من چارے تو شریف جان ابو۔ گڑ چے گوشی ڈاکٹر؟ چے دوا تر لکھ کے دے۔ یا ترا بیچارہ۔ کوکار کو تمر لیپر نہ دچی۔ نمونہ۔ برو کمبلا زور بیا۔ کمبلا پیاری۔ ہاں، جلدی بلے بیا۔ ترا بیچارہ تپا ناگی کتا۔ ساک، ساک، برن ڈینگی، بر چونی مارا۔ انو ملیریا وا۔ مچے، ارے کہ بیچارہ ملیریا شی ٹائیفائیڈ۔ اللہ رحم بکنا۔ پاد کو پرنچ کو۔ بلے با بند کتر ذرا تو لوٹگا برے۔ من کیا لوٹگا؟ ذرا تو لوٹگا بیا، بیا تو بیا منی کوما۔ مرتا۔ پشنبے دن کجا شتا؟ ملک سرا انتی باگے۔ یا ای ٹیم باید ملک سرا ما وتی ڈاکٹری دگہ چیزی۔ او ڈاکٹر نمونہ پلا آورتگا۔ او۔ نمونہ ڈاکٹر۔ ای نمونہ من کدی کمبل رندرا تا تنگی تا گاری۔ ایشی دنا کار کئی دلا کپتا منی۔ او۔ او۔ سردی۔ ای کئی چک ترا گونی؟ تو وگو کمبر بیار، ما آرتک کئی چکی پدا گوشی کئی چکی تو نگو کمبر بیار۔ تئی مادا سردیا کشت، من ترا گو کمبلی زور بیا تو اشتا کمبر تو نگو کمبلی تو گو کمبر بیار، منی سب کی نے آتا لے پائیں گو من گو مائی گو۔ تو گو بیار میں آرتا۔ من ترا کدی گو برو کمبر تو نگو کمبر بیار۔ اے ما تا نگندے چطوری؟ تئی ما سردیا ای وڑ کتا بچا چو درائیں نگانی۔ ترا گوشی برو کمبل بیار۔ نو ڈاکٹر آرتا، تو واگو کمبل بیار، کمبل ہمیشی، ایش تئی نو کمبل نہیں، ای کمبل ہمیشی۔ من ترا کمبل گوشگانا۔ تو کو کمبل بیار، من کم۔ چیز شم، مجھے نہ کھڑے۔ شمی بو، من شم ہمیشی جلدی اما، من واگو تی کمبل بیار، کمبل ہمیشی۔ اے وجہ درائیں نگانی۔ درائیں نگا جاندا بدرائیں من گو، تو گوڑا کمبل بزرتی، کوری کمبل بزرتی۔ کمبل لوگ ہستی۔ کمبل لوگ ہستی، من یاد نہیں ہوت۔ برو، ابا پر من شما، سبگی نشتا ہم دا ملکا نیتی۔ تئی پیو دا ملکا مچا کھڑا ملکا مچا سرا بکپاتی بمراتی مر رہی من کو سوت کا کمبل۔ میرے در گورو گڑ کے ادری دا۔ سر بتائی۔ یہ چھوڑے چوکی تو پیدا کتا۔ شمی بو۔ من ور گڑ تی واسطہ کمبلا کاری۔ گڑ ذرا تو کمبل واپیار۔ او۔ تو برو مچو۔ شر گڑ ماری کمبلا کاری۔ برو۔ ایشو مو وک گوشت کمبرا بیار، من کمبرا آرتا گوشی نو کمبلا بیار۔ من نزے چونی مردمی آ ڈل ہمودا چی اتکا مئے لوگا، من جتی کلامی بکشاتنی۔ السلام علیکم، من شمئے کستریں براس صغیر احمد ناورا نشتگوں۔ مشی نمونہ فلم باز وشاں، وشی وشی ویڈیو بنانی، شما بھی بچارتاں بس کندینوکاں سلامت بات۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے گل و شادان باتے۔ منا اکبر بادشاہ و منا شما چو دوست دارگائے، ما شمئے دل جلاکاں منتواراں۔ اشات صغیر احمد آوارانیگا کہ اے منی فلماں چارگائیں، من پسند کنگائیں۔ و ما لاکھ لاکھ منتواراں صغیر ء کہ آواران چی من دلبڈی دیگائیں و لاکھ لاکھ ما منتواراں صغیر احمد ء۔ گلیں چاروکاں، اے قصہ کہ ما نوں کت، اے قصہ عبداللہ نذیر گا، عبداللہ نذیر ہم نظر آباد نندوکیں۔ و وتی کامنٹس الم مارا بدیے، مئے تو کمی کوتاہی گندے، وتی کامنٹس الم مارا بدیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انچو کہ بھیا گوشت، انچو کہ اکبر بادشاہ گوشت، تی گپے جتاں، سنگتاں دلبڈی داتگتاں، اے ویڈیو چارگاں، چو کہ عبداللہ قصہ بنائینتگا۔ نوں ما دومی چینل ہستیں کہ توجیل اسٹوری، ہرچی کہ ما بیک شاٹ ای کنگے، آئی تو کمان ما سنگتاں گوں دستبندی کنیں کہ برواں ہمے بیک شاٹاں بچاراں، ہمے چینل سبسکرائب بکناں و لائک بکناں و کمنٹ بکناں و الم۔ اللہ باہوٹ۔ اللہ باہوٹ۔